حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ نے قبر والے کوں خطاب کر تے کہ یا اہل القبور اموالکم قسمت، او قبرستان والو، تہاݙا مال تقسیم تھی چکے، وازواجکم زوجت، تہاݙی بیویں دی محبت اچ آ تے آخرت کوں بھلا چھوڑیا وے، اڄ اوں ٻی شادی کر گھدی ہے، اولادکم حرمت، اولاد دی محبت اچ آ تے آخرت کوں بھلا چھوڑیا وے، اڄ او یتیم تے محروم پئی سݙویندی ہے، دیارکم سکنت، جیڑھے گھر تے محل بݨاوݨ واسطے حلال حرام دا فرق نہ کیتا ہاوے، اتھاں ٻئے لوگ رہائش پذیر ہن، تساں کیا چا تے آیو؟ سیدنا علی المرتضیٰ نے قبر والے کوں اے خطاب کر تے اپݨے نال والے ساتھی کوں فرمائے، او میرا ساتھی، سݨ گھن، اگر اللہ انہیں قبر والے کوں ٻولݨ دی طاقت ݙیوے ہا، اے قبر والے ٻول تے آکھن ہا، علی اپݨے ساتھیاں کوں آکھ ݙے، اتھاں نہ منصب کم آوݨے، نہ عہدہ کم آوݨے، نہ خاندان کم آوݨے، نہ پیسہ تے جاہ و جلال کم آوݨے۔ اتھاں اگر کوئی چیز کم آوݨی ہے تاں خدا دا خوف اور میرے محمد دی سنت کم آوݨی ہے۔ سبحان اللہ، بے شک۔ اور سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا، خاتون جنت، سیدۃ نساء اہل الجنۃ، جنتی عورتیں دی سردار، جنتی خواتین دی سردار، جیں ویلے انہیں کوں دفن کیتا ڳیا، سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ کوں جوش آیا۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ نے قبر کوں خطاب کر تے آکھیا، یا قبر، اتدری من التی جئنا بہا الیک؟ قبر، تیکوں پتہ ہے تیں کنے کون ہے؟ ہذہ بنت رسول اللہ، اے اللہ دے رسول دی دھی ہے، زوجۃ علی المرتضیٰ، علی المرتضیٰ دی بیوہ ہے، ام الحسنین الکریمین، حسنین کریمین دی اماں ہے۔ خیال کریں متاں ݙکھ پئی ݙیویں، تکلیف پئی ݙیویں۔ قبر ٻولیندی نہیں، مٹی کوں اللہ نے ٻولݨ دی طاقت نہیں ݙتی، لیکن مٹی ٻول تے آکھے، تیݙے اور میݙے عقیدے تے عمل دی اصلاح واسطے، متاں کل کوں کوئی آوݨ والا انسان آکھے، میں تاں عالم تے قاری تے مفتی دا بیٹا ہاں، میں تاں سید تے شاہ دا بیٹا ہاں، میں تاں نیک انسان تے سردار دا بیٹا ہاں۔ قبر نے ٻول تے آکھے، یا ابا ذر، ما انا موضع حسب ولا نسب۔ اے ابو ذر، میکوں حسب نسب نہ سݨا، کیندی بیٹی ہے، کیندی اماں ہے۔ میں انا الموضع العمل الصالح، میں تاں اچھے اعمال دی جا ہاں۔ میں کنے کوئی وی اوسے، اوندے اعمال اچھے ہوئے، میں جنت دا باغ، اعمال برے ہوئے، میں جہنم دا گڑھا۔ اللہ۔ ایں واسطے ایمان والو، آخرت دی فکر کرو۔ اساں دنیا وچ رہ تے ہر چیز سکھی ہے، رڑھ رہاوݨ دا طریقہ سکھے، گھر چلاوݨ دا طریقہ سکھے، دکان چلاوݨ دا طریقہ سکھے، ڈرائیونگ سکھیے، کمپیوٹر سکھے۔ پیو نے اپݨی پتر کوں ہر چیز سکھائی ہے، لیکن اگر نہیں سکھائی تاں دعائے قنوت نہیں سکھائی، نہیں سکھایا تاں جنازہ نہیں سکھایا۔ دعائے قنوت کوئی بندے دعائے قنوت دی جاہ دے اتے ڈھیر ݙٹھن سے، جیڑھے قل شریف پڑھدے کھڑے۔ یاد رکھائے، دعا دی جاہ تے اتے دعا ہوندی ہے۔ جیڑھا بندہ دعا دی جاہ تے قرات کھڑیندا کھڑے، اوندی نماز نہیں تھیندی۔ قرات دی جاہ تے اگر دعا پڑھسو، نماز نہ تھیسے، دعا دی جاہ تے قرات کریسو، نماز نہ تھیسے۔ کئی بندے ایسے ہن جیکوں نماز جنازہ تک نہیں آندا۔ او ابا اماں ذری وی فکر کینی، اگر اساں مر ڳیوں، پتہ نہیں ٻیا لوگ امدے نہیں امدا، ساݙی اولاد جنازہ پڑھݨ جوڳی ہے یا کوئی نہ۔ جنازہ اوکوں نہیں سکھایا۔ اللہم اغفر لحینا و میتنا، اے دعا نہیں سکھائی۔ اڄ کل ڈھیر سارے فتنے فساد آ ڳئے، اساں باقی فتنے فساد رل ڳیوں، لیکن دین دے مسائل تے دین دے احکام نہیں سے سکھے۔ چھوٹے چھوٹے مسائل ہن۔ اساں ڳلے محلے وچ ݙیہدوں، ہوٹلیں تے ݙیہدوں، ہک ہوٹل تے چار بندے ٻیٹھے ہن، ہک آکھے پیسے میں ݙینداں، ٻیا آکھے میں ݙینداں، ٻیا آکھے میں ݙینداں، چوتھے آکھے کہ پیسے میں ݙیساں، اگر تساں ݙتے تاں میری رن طلاق۔ رشتے داریں دے گھر ویندے، تھوڑی جئی تلخ کلامی تھی ڳئی، او آکھ ݙیندے اگر میں تہاݙی درسال ٹپیم تاں رن طلاق۔ گھر دے ٻاہروں دیہاتی لوگ ہوٹلیں تے کہیں گھر دے اتے ٻیٹھن، تھوڑی جئی مذاق کھل دی تھی ڳئی، رن طلاق۔ او سمجھدن شاید مذاق اچ ݙیو نہیں تھیندی، کاوڑ اچ ݙیو نہیں تھیندی۔ عام طور تے ولا تے پچھدے نا، سئیں ہاسے تاں کاوڑ اچ، میݙا پتر بڑا غصے وچ آ، کاوڑ اچ آ۔ تے بھائیو، کوئی پیار کنوں طلاق کوئی نہیں ݙیندا، طلاق ہوندی غصے وچ۔ عام طور دے اتے اساں طلاق دے مسئلے سیریس نہیں سے سمجھدے۔ یاد رکھائے، اے جیڑھا مسئلہ حساس ہے طلاق دا، تساں کھل نال طلاق ݙتی ہے تھی ویسے، مذاق نال ݙتی ہے تھی ویسے، کاوڑ نال ݙتی ہے تھی ویسے، شراب دے نشے وچ ݙتی ہے تھی ویسے، کوئی گواہ ہے طلاق دا تھی ویسے، طلاق دا گواہ کوئی نہیں، کلھے کھڑے ہاوے طلاق ݙے ݙتی ہے تھی ویسے۔ اگر رن کوں حمل ہے، اپݨے پیٹ ہے، اوکوں پیٹ اچ بچہ ہے، ولا وی اوکوں طلاق تھی ویسے، بچہ کائنی طلاق تھی ویسے۔ اے اتنی اہم تے سیریس شے ہے۔ اگر تساں کہیں وی وجہ کنوں کہیں وی جگہ دے اتے ڳیوے، عرضی نویس کوں ونڄ تے ڳولے وے، عرضی نویس کوں آکھے وے، اے میݙا شناختی کارڈ ہے، میݙی طرفوں طلاق نامہ لکھ ݙے، میݙا ناں تیں کنے آ ڳئے، میݙی ذال دا ناں لکھ گھن، اوندے پیو دا ناں لکھ گھن، میں شہروں سودے گھدی آواں، اے طلاق نامہ چاتی ویساں۔ او طلاق نامہ تساں چاوݨ نیوے ڳئے، تہاکوں کہیں سمجھائے یا ڳالھ بھل ڳئی ہے، بعد تہاݙا ارادہ بدل ڳئے، تہاݙے آکھے دے مطابق عرضی نویس نے، کاتب نے طلاق نامہ لکھ ݙتے، تہاݙی عورت کوں طلاق تھی ڳئی۔ ابو داؤد شریف دی حدیث ہے، نبی سئیں ارشاد فرمائے، لوگو، ثلاث جدهن جد وهزلهن جد، ترے چیزاں حقیقت اچ ہی حقیقت ہن، مذاق اچ ہی حقیقت ہن، نکاح، طلاق تے رجوع۔ متاں سمجھو اساں تاں ایویں مذاق ہئی، ساݙی نیت کوئی نہ ہئی۔ اور نمبر 3، کیونکہ عام طور تے اساݙے نال لوگ رابطہ کریندن مسائل واسطے، اے جیڑھے رضاعت والے مسائل ہن، کھیر پیوݨ والے، اساݙی ہر عورت کوں کوئی پتہ کائنی، مرد کوں کوئی پتہ نہیں کھیر پیوݨ دے مسائل کیا ہن۔ جیڑھی وی گھر اچ کوئی ٻال روندا پئے، اوندی ماں پھٹیاں چݨݨ ڳئی ودی ہے، کݨک کپݨ ڳئی ودی ہے، اوں چا تے اپݨے ببے نال لاتا تے کھیر پلا ݙتا۔ اوکوں پتہ نہیں کہ میݙے کھیر پلاوݨ نال اے میݙا پتر بݨ ڳئے۔ میݙا خاوند ایندا ابا بݨ ڳئے۔ میݙی ساری اولاد بھاویں ایں کنوں پہلے ڄائی اے، بھاویں ایں کنوں بعد ڄائی اے، او ایندی بھیݨ بھرا اے، رشتہ نہیں تھی سڳدا۔ جیویں سکے بھݨیجے تے مامے دا رشتہ جائز کوئی نہیں، جیویں سکے چاچے تے بھتریجے دا رشتہ جائز کوئی نہیں، جیویں سکے بھیݨ تے بھرا دا رشتہ جائز کوئی نہیں، ایویں کھیر پیوݨ دے حساب نال اگر او بھݨیجا یا بھݨیجی بݨے، بھتریجا یا بھتریجی بݨے، بھیݨ یا بھرا بݨے، اوندے نال وی رشتہ تے نکاح جائز کوئی نہیں۔ اے کل میں کنے ہک مسئلہ آیا پیا ہا، 12 سال تھن، 12 سال شادی کوں۔ ہݨ اوندا ابا وی آہدے، چاچا وی آہدے، ماما وی آہدے، ہاں سئیں، ایکوں تاں ایندی نانی کھیر پلایا ہا۔ اے تاں آپس دے اندر ذال پئے ماما بھݨیجا بݨدن۔ 12 سال تھی ڳئن۔ میں پچھم، تہاکوں 12 سال اچ ہݨ کیوں نہیں یاد آیا؟ ہݨ کیوں یاد آئے تے پہلے کیوں نہیں یاد آیا؟ اوں آکھے سئیں ٻیا مسئلے لوگ پچھدے ودے ہن، ساݙے سامݨے ذکر تھئے تے اساں آکھے ساݙے نال ہی تاں ایہو مسئلہ ہے۔ یعنی گویا رضاعت تے کھیر پیواوݨ والے مسئلے کوں اساں دین دا حصہ وی نسے سمجھا، شریعت دا حصہ وی نسے سمجھا، کݙہیں غور ہی نسے کیتا۔ یار جیویں باقی رشتیاں والے پاسے غور کریندوں، کیا کوئی کھیر پلاوݨ لا ایہو جیہا مسئلہ تاں نہیں؟ ہیں واسطے بھراوو، دین دے مسئلے سکھݨ ضروری ہے، دین دے مسئلے ڄاݨݨ ضروری ہے، دین دے مسئلے ݙسݨ ضروری ہے۔ گھر اچ دین دا ماحول پیدا کرو۔ ساݙے گھر دے اندر ناول موجود، ساݙے گھر دے اندر افسانے دا کتاباں موجود، ساݙے گھر دے اندر ٹی وی تے کیبل موجود، گانے تے سی ڈیاں دا کیسٹاں موجود۔ ساݙے گھر دے اندر موجود کوئی نہیں تاں مسائل دی کوئی کتاب کوئی نہیں، موجود کوئی نہیں تاں نبی سئیں دے گھر والیں دی سیرت کوئی نہیں۔ اساں گھر دے اندر کیوں نہیں سے پڑھدے پڑھے؟ دنیا دی ہر شے یاد، آخرت دی ساکوں کیوں یاد کوئی نہیں؟ اگر ہیں مجمع کنوں پچھ گھدا ونڄے جنازے دے کتنا فرض ہے، کوئی پتہ نہیں۔ کئیں یاد کرݨے؟ جنازہ تاں مسلمان پڑھدن، جنازہ تاں مسلمان پڑھدن، تے مسلمان کوں جنازے دی دعا نہ آوے، مغفرت دی دعا نہ آوے، وضو غسل دے فرائض دا پتہ نہیں۔ ہک بندہ ساری ݙینہہ کھارے وچ پیا رہے، نہر وچ پیا رہے، پاک نہیں تھی سڳدا جب تک شریعت دے ݙسے طریقے دے مطابق دھاوݨ دے ترے فرض پورے نہ کرے۔ پہلا فرض منہ بھر تے کلی کرݨا، ݙوجھا فرض، غرارہ کرݨ فرض نہیں، منہ بھر تے غلولی کرݨا۔ ݙوجھا فرض نرم ہڈی تک نک وچ پاݨی ݙیوݨا۔ نرم ہڈی اے اکھیں دے برابر نہیں ہوندی، نرم ہڈی اے ہوندی ہے جیڑھی بالکل نرم چمڑا ہے، جتھاں ہک انگل ونڄ سڳدے جے تک صفائی واسطے، اے ہے نرم ہڈی۔ عام طور تے ساݙے ہاں لوگ ہوندن، ٻک بھریا، چلو بھریا، ایویں ناسے نال لے تے چھکیا اتے پاݨی، او دماغ تک پڄ ویندے۔ اے کتھائیں کوئی نہیں۔ بس جے تک اے نک، انگل دا پہلا پورا صفائی واسطے ویندے، ایہو نرم ہڈی۔ ہیں تک پڄاؤ، ایکوں صاف کرو، ݙوجھا فرض۔ تریجھا فرض ہے سر دی چوٹی کنوں لا تے پیریں دے ناخنے تک پاݨی پڄاوݨا۔ ہک ہک وال دے برابر ہی جاہ کوری نہ رہ ونڄے۔ بغلیں وچ، جوڑیں وچ، ہک وال دنی وچ، ہک وال دے برابر ہی جاہ کوری رہ ڳئی تاں او آدمی پاک نہ تھیسی۔ اساݙی عورتیں کوں پتہ ہے کہ نہ، مردیں کوں ہی پتہ کوئی نہیں۔ اللہ پاک اساں ساریں کوں عمل دی توفیق نصیب فرماوے۔ سارے ساتھی۔